سلام سلام أما العالم تركب هزبا كريستيان كما يبعلكم أنا إجابير عملاقي مسكن سلامية أعب سلخم بو سلام كسانة رهوة ناتمنى لكم إنشن مبارك كبرات حواتي نزا channel زي أحدش تزغونكم شير لايك سبسكرايب أي ترسيعكم فورات حواتي مخرخم معداكم كأي فليني مكعونا حمشاي سن والدورة زيتي وكعب صحبكم أو صحنا بخم أمثالي ناي دورة زيت مخنيات دما حتى أربدي حيزلكم قريبة أنا كريستاسيا بتي أوانتي نمكرا أحلفهم كوخمن كأطلقون ميام سلاسو ميكعا بخلهم أحزاب صلاات كتكوني أخم شعوب زحات أمنتهم بمخحات نساتهم أحلفهم كوهاون كتسألوا أنيام بزحات حسوت النبيات كل عليهم نبزحات كزحتوهم إيام بسنكي بزحي كفاءات كعا كاب بزحات سوات فقري كتسانيا ودساب مس كلهم قدسان ملاختي بخورن أبز مزال جيزي شعو أزفانن كورن كأماتيو كل مهزاب دما أو قدميو كأكوابو إيام واساين أباقي أب تالي كم زفلي كم أوقعا نسو بواغانو كفوليوم إيوم نأباقع بيماني نأتال بزأقامك أمام يوم شعو أتينوغوس بيمانيو نزلو قدسان اتوم ناي أبوي برخات عالم أبز فتار جميرو زتدالوكم منغستا سمايات كتورسنعو تأمية أوليعكمني تأمية أستيخمني قرشا خوينة تقبلكمني عارقة كرينكمني حاميمة بطيحكمني تأثير ناوي مطيخم طيقكمني إخم أما خلو إيام شعو أتم صاريغان أو قويتا مع التميخا رينا أكاس أبلعناكا ويز أميخا أستيناكا معاز قاشا خوينكا ريناكا تقبلناكا وي عارقكاس كديناكا معاز حميمكا ويتأثيركا بطيحناكا يولوغو أتين نوغوس كعا كابزم نؤوس أحواتي نحادة زقوركو ناي كم زقوركم بحق إبلاكم الله إلي ملسلم بدحرزي أبزقامو نزلو أتمرقمان كواي رحاقو نايتي نسيطان ملا أختي زتدالوا ناب زلعلم إسات حاوي هلال تخيدو تأمية أيولعكمنن تأمية أيستخمنن قرشا خوينة أي تقبلكمنن عريقة أيستخمنن عريقة أي كدنكمنن حاميمة أي رأخمنن تأثيرة أي بزحكمنن يولم بوقسيتا شعن الساتم أو قويتا معزريناكا تأميخا قرشا خوينكا عريقكا حاميمكا تأثيركا زي قلاقلناكا إلم يملسلو شعو أتينس نحادة كابزم زنقاسو أحواتي زي قواركم ناي كم زي قواركم بحق أولاكم ألغو إلي ملسلام شعو نساتم حتى ناب زالعالم كسعات أدغان كنا ناب زالعالم هيوت كخوديوم ماتوس معراف عزران حمشتن فاردي سالاسي حادي اسكاب فتامي أنا كريستاسيا نسخة سماين مدرن كتحالفيا قالي جنان زالعالم كنبريو إلكا إغامو كال أي دما سالساي جيزي ناب ملغات منفح كخون إيو إلكا إغامو نس دما موتان زنقح إيو بما جمرتا آواج بعالم وسن كل زتنبه ناب سقاط أدغاني إكبيو أب لعلي ماريا زلو يخون أب تحت ماريا زلو أب بحري زلو يخون أب بدارق زلو أب أراويست كبدي زلو يخون أب لعلي ماريا سودغا نايك الراف سقا كله نايك أدم كمزي نبورو يخون إيو كال أي أواج عزمتي مسقا مسدم يتحاوسو بزي من قصغاس كسكاب جيزو زباز حفظ بدني يخون إيو بسالسي أواج موتان كاب عين قصبات يلعالو يتنسو إيو صادقان حتعين كفو يخون صبوق يخون
ብሂወት ዝምነዮ ዝሰርሕዎ ኩሎ ካብ መሬት ዝሰርሕዎ ክከላኸሎም እዩ ዝሰርሖም ተሸኪሞም ክትንስኡ እዮም። ጻዲቃን ብየማናዩ ሓጣይን ብጸጋሙ ክተቕሞም ኢኻ ነዚ መሪጽካዮም ከምዚ ኢልካ ብምስጋና ቃል ክትናገር ኢኻ። ንሳቶም ናብ ኣቦይ ብሩኻት ዓለም ተዘይተፈጠረ ዝተዳለወኩም ዝተቐመጠኩም መንግስተ ሰማያት ክትወርሱ ናባይ ንዕይብሎ። ሽዑ ጠምየ ነበርኩ ኣብላዕኹምኒ፣ ሽዑ ጸሚአ ነበርኩ ኣስተኹምኒ፣ ሽዑ ዓሪቐ ነበርኩ ኣስተኹምኒ፣ ከደንኩምኒ ኣልበስኩምኒ፣ ሽዑ ሓሚመ ነበርኩ በጻሕኹምኒ፣ ሽዑ ገይሸ ነበርኩ ተቐበልኩምኒ፣ ሽዑ ተኣሲረ ነበርኩ መጺኹም ጠይቅኩምኒ ኢኹም። ነቲ ዝሰራሕኹምዎ ጽቡቕ ነገር ይነግረኩም እዩ። ኣብኡ ንድሕሪ ናብ ጸጋሙ ተመሊሱ ሓጣይን ብወቐሰታ ቃል ከምዚ ኢልካ ትኹርየሎም ኢኻ። ንሳቶም ርጉማን ካባይ ረሓቑ፣ ንሰይጣን ንሰራዊት ናብ ዝተዳለወ ናይ ዘለኣለም ሓዊ ኸይዱ ይብሎም። ሽዑ ጠምየ ነይረ ኣይብላዕኹምንን፣ ሽዑ ጸሚአ ነይረ ኣየስተኹምንን፣ ሽዑ ዓሪቐ ነበርኩ ኣይከደንኩምንን፣ ሽዑ ሓሚመ ነበርኩ ኣይበጻሕኹምንን፣ ሽዑ ጌሸ ነበርኩ ኣይተቐበልኩምን፣ ሽዑ ተኣሲረ ነበርኩ መጺኹም ኣይጠየቅኩምን ኢኹም ይብሎም ነቶም ሓጣይን። ሽዑ ግዜ ዓመፅን ክፍኣትን ምኽንያት ዝነግር ዝነበረ ኣፍ አንደበት ኩሉ ይዕጾ። ሽዑ ግዜ ሓዘን ይኸውን እዩ፣ ዘይጠቅምን ሓዘን እዩ። ሽዑ ግዜ ምእዋይ ይኸውን እዩ፣ ዘይጠቅም ኣውያት እዩ። ሽዑ ግዜ ምብላዕ ይኸውን እዩ፣ ዘይጠቅም ምብላዕ እዩ። ሽዑ ግዜ ልቕሳ ይኸውን እዩ፣ ዘይጠቅም ልቕሳ እዩ። ሽዑ ግዜ መወዳእታ ፍጻሜ ዘይብሉ ከም ናይ ክረምቲ ማይ ብኽያት ይፈስስ እዩ፣ ዘይጠቅም ብኽያት እዩ። ሌባ መብረቕ ዘፍርሕ ናብ ነጎድጓድ ቃል ዝቋረጽ ዝኸፍልን ዝፈላለይን ሓያል መስመርታ ናይ እቶም ሓጣይን ይለኣኽ እዩ። ናብ ሓጣይን ዕድሎም ከምኡ ስለ ዝኾነ ሽዑ ግዜ መሬት ሓደራኣ ክትመልስ እያ። ኣዶን ናይ ሰበይቲ ጓል ኣውያት ኣይሰምዕን እያ። ሽዑ ግዜ ብሂወት ዘመና ኩሉ ዝሰርሐቶ ናይ ነፍሲ ስርሓ ይገልጽ እዩ። ሽዑ ግዜ ትምህረትን ይቕረ ትብለና። ዝበላዕናዮ ስጋኻ ብዝሰተናዮ ደምካ ተማሕፂና ኢና ይቕረ በለና። ንስኻ ስጋይ ዝበልዐ ደመይ ዝሰተየ ናይ ዘለኣለም ሂወት ኣለዎ ኢልካ ኢኻ ሓጣይን ደግፈና። ካሊእ ድማ ብኣዴኻ ብድንግል ማርያም እምነት ተማሕፂና ኢና። ንሳ ድማ ንዓኻ ዝወለደት ኣዴና መድሓኒትና ባሕሪ መመክሒት ኣዶ እያ። ንስኻ መዘከርታኺ ዝገበረ ስምኪ ዝፀውዐ ናይ ዘለኣለም ድሕነት እዩ ኢልካያ ኢኻ እሞ ይቕረ በለና። ካልኣይ ብመላእኽቲ ሓለቓ ብነቢያት ስደት ብሃዋርያት ስብከት ብካህናት ስልጣን ብሰማዕታት ደም ብመናእሰይን ብድንግልናን ብመለኮሳት ድንግልና ብኣውያት ብኣንስትን ብምእመናን እምነት ተማሕፂና ኢና ይቕረ በለና። ሽዑ ግዜ መሓረና ርህራሄ ይቕረ በለና። ወዲ ንዝኣኸለ ኣብ ምስጋና ይግባእ፣ ንዝተለኣኸ ንውላድ ምስጋና ይግባእ። ማህየው ንዝኸውን መንፈስ ቅዱስ ክብርን ምስጋናን ይግባእ ሎሚ ጽባሕ ንዘለኣለሙ ኣሜን ኣሜን። ስለ ተቐደስ ቃሉ ስሙ እግዚአብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገነን ይኹን። ክብራት ኣሕዋተይ እዚ ቅዱስ ቃሉ ብዙሕ ተማሂርና ኣለኹን። ኮን ድማ በዓልቲ ምልእቲ ተስፋየ ኣብ ዘለኹምዎ ሰላም ቅሳነት እናተመነኸልኩም ብሸርን ላይክን ሳብስክራይብ ነባራታት ዕነ ክብራት ኣሕዋተይ ብኻሊእ ኣኽሻ ንራኸብ። ባይ ባይ።